جشن ميلاد النبي ڪائونسل جي سالياني نمائنده گڏجاڻي مفتي فيض محمد سڪندري جي صدارت هيٺ مدرسه فاروقيه غوثيه سڪرنڊ ۾ ٿي گذري، جنهن ۾ تعلقي سڪرنڊ جي مختلف مذهبي تنظيمن جي سربراهن، عالمن، حافظن، مسجدن جي پيش امامن ۽ مدرسن جي مهتمم سميت مذهبي شخصيتن وڏي انگ ۾ شرڪت ڪئي. جن ۾ علامه عبدالستار المدني، مولانا نذير احمد جمالي، مولانا محمد دين چانڊيو، حبيب الله المدني، مولانا عمر دراز اختر القادري، حافظ عاشق حسين ٻگهيو، مشتاق احمد قادري، قاضي جاويد عطاري، حاجي صغير احمد قادري، مولانا پير بخش بروهي، حافظ زبير عطاري، امداد حسين عطاري ٻيا شامل هئا. گڏيل صلاح مشوري بعد طئي ٿيل فيصلي موجب مفتي فيض محمد سڪندري ڳالهائيندي چيو ته انشاء الله هر سال جيان هن سال به ٻارهين ربيع الاول واري ڏينهن 29 سيپٽمبر تي جمعي واري ڏينهن صبح جو نوين وڳي بينظير انٽر چينج قومي شاهراهه کان مرڪزي جلوس جشن آمد رسول صلي الله عليه وسلم شروع ٿيندو. جيڪو شهر جي مختلف چوراهن فيضان مدينه چوڪ، قاضي سرفراز ميمڻ چوڪ ۽ نوابشاهه موڙ تي پهچڻ بعد خطابن ۽ نعت خوانين جي سلسلي بعد اسٽيشن روڊ تان ٿيندو پنهنجي مقرر ٿيل منزل محمدي مسجد ٽانڪي واري تي پهچندو جلتي جلسه عام منعقد ڪيو ويندو جنهن ۾ حضور سرور ڪائنات صلي الله عليه وسلم جن جي ولادت جي موضوع تي بيان ڪيا ويندا. آخر ۾ سمورن آين عاشقان رسول ۽ مهمانن کي آقا ڪريم صلي الله عليه وسلم جي ولادت جي خوشيء ۾ ننگر پڻ ڪرايو ويندو.